السلام علیکم۔ بندہ ہے ناچیز رفیق بلوچ، ولا ہک دفعہ تہاݙی خدمت وچ حاضر ہے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ٻہوں وݙی خوشخبری ہے، تہاݙے کیتے ہووے نہ ہووے، میݙے کیتے ٻہوں وݙی خوشی ہے، کیونکہ ہر یوٹیوبر دی ایہا خوشی ہوندی ہے۔ ݙیکھو، میکوں ہی اپݨے یوٹیوب چینل دے اتے کم کریندے ہوئے 2 سال تقریباً تھیوݨ والے ہن۔ ایں 2 سال دے وچ میݙے نال کیا تھئے، کیویں تھئے، میں اڄ جو اے خوشخبری تہاکوں سݨویندا پیاں، ایں خوشخبری تک پڄݨ دے خاطر میں کتنا سٹرگل لڳے، انشاءاللہ میں کوشش کریساں آسان الفاظ دے وچ، شارٹ کٹ دے وچ، جتنا جلدی تھی سڳے میں تہاکوں ݙساواں۔ سب توں پہلی ڳالھ اے، میں اپݨے علاقائی زبان کوں، میݙا جیڑھا اپݨا گھریلو، میݙا اپݨا جیڑھا مادری زبان ہے، او بلوچی ہے۔ میں اپݨے علاقائی زبان سرائیکی کوں اپݨے چینل تے پروموٹ کیتے، میں سرائیکی زبان کوں مناسب سمجھے، میں سرائیکی زبان دے وچ اپݨے ویڈیوز بݨیندا پیاں، تاکہ میݙا ایہو سوچ ہے، بلوچ بھرا وی سمجھ ویندن، اردو سمجھݨ والے سمجھ ویندن، سرائیکی ٻہوں مٹھی پیاری زبان ہے۔ میکوں وی الواوݨ دے وچ اتنا خاص مشکل نہیں تھیندا سرائیکی دے وچ، حالانکہ بلوچی وچ ہی نہیں تھیندا، کیونکہ میں بلوچی الوا سڳدا۔ باقی جیڑھے لینگویج ہن، جیڑھے زبان، جیویں اردو تھی ڳیا یا کوئی ٻیا زبان پکڑ گھنو، شاید اوندے وچ ساکوں ٹینشن ضرور آوے، الواوݨ دے وچ اساں اتنے ایکسپرٹ کائنا ہاسے۔ تے ہݨ آ ڳئی خوشخبری والی ڳالھ۔ ادا خوشخبری اے ہے، 4000 گھنٹے the watch time, 1000 subscriber الحمدللہ اساں اپݨے یوٹیوب چینل دے اتے کمپلیٹ کر گھدن، جو کہ ہک یوٹیوبر دے کیتے ٻہوں وݙی خوشی ہے، ایندے وچ کوئی شک کوئی نہیں۔ تے ہݨ میں آخر دے وچ کجھ اتنا ہی آکھ چھوڑینداں، ݙیکھو جیڑھے ساݙے اتے طنز کریندے ہن، جیڑھے کھلدے ہن، جیڑھے ساکوں ڈی موٹیویشن کریندے ہن، انہیں دے کیتے میݙا ایہو پیغام ہے، ادا تہاݙا ہی طنز، تہاݙا ہی ساݙے اتے کھلݨ، الحمدللہ اوں ساݙا امداد کیتے، اساں اڄ ایں نتیجے تک، ایں تک پڄ سڳے ہیں۔ ورنہ اگر تہاݙا اختلاف تہاݙے اتے نہ ہووے، مخالفت نہ ہووے، مخلوق دا کھلݨ نہ ہووے، یقین منو تنقید جے تک نہ ہووے، او تک تساں کامیاب تھیوݨ میں نہیں سمجھدا سوکھا ہووے۔ تنقید ہوندے بندہ اوندے وچ آ ویندے کہ یار کرݨے، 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 انہاں دا منہ بند کرݨے، انہاں دا منہ بند کرݨے، منہ بند کرݨے، سو اونکوں بندہ لڳ ویندے، لڳ ویندے۔ تے پچھے او سیاݨے دی مثال ہے، بلکہ حقیقت تے مبنی ہے، ہمت مرداں مدد خدا۔ تے ہمت کوں جیڑھا ہر ڳئے، ولا او بندہ اتھائیں کھڑ کے سوچے جو میں اڄ ہردا پیاں، میں شروع کیوں کیتا ہے؟ اے سارے ہن اقوال زریں، سارے آندن سیاݨے دے ڳالھیں اچ، انہیں ڳالھیں کوں رہݨ ݙیو۔ میݙی جیڑھی اہم ڳالھ ہے، تہاکوں میں ایہو ݙساوݨ چاہندا ہاں، جیڑھے کھلدے ہاوے، ادا وقت آ ڳئے، تہاݙے منہ تے تالے لڳݨ والے ہن۔ باقی جیڑھے دوستیں میکوں سپورٹ کیتے، میݙے ویڈیوز ݙیہدے رہ ڳئے، میکوں چنڳے چنڳے کمنٹ کریندے رہ ڳئے، شیئر کریندے رہ ڳئے، حوصلہ افزائی کریندے رہ ڳئے، میں تہہ دل نال انہاں دا مشکور ہاں۔ الحمدللہ میݙے یوٹیوب چینل تے 4000 گھنٹے واچ ٹائم، 1000 سبسکرائبر کمپلیٹ تھی ڳئے۔ انشاءاللہ ݙو چار ݙینہہ تک میں مونیٹائزیشن دے کیتے وی اپلائی یوٹیوب والے کوں کر ݙیساں۔ باقی اڳوں ݙیکھو نصیب تھیوے نہ تھیوے، کیا خرابی خواریاں ہن، کیونکہ میں جے تک کم کریندا رہ ڳیاں، کاپی رائٹ دے ویڈیوز وی میݙے ایندے وچ سٹرائک آندے رہ ڳئے، جنہیں ویڈیوز کوں میں ڈیلیٹ کریندا رہ ڳیاں۔ ہݨ ݙیکھو اوندا کیا رزلٹ نکلدے، کیا نتیجہ بݨدے، اللہ عالم، کشے نہیں سے آکھ سڳدے کہ اللہ کریسی کشے نہ تھیسی، انشاءاللہ امید ہے تھی ویسی مونیٹائز، امید ہے کہ کوئی اگر خرابی ݙسیسن وی سہی، اونکوں ٹھیک کرݨ دی کوشش کریسوں۔ میں ہمیشہ آسان، سادہ، دیسی طریقے نال میں اپݨے زندگی دے بارے دے وچ، میں اپݨے روزمرہ دے بارے وچ ویڈیوز بݨا بݨا کے اپلوڈ کریندا رہ ڳیاں۔ کوئی چھوٹے موٹے واقعات دے اتے وی ویڈیو بݨا گھندا ہمی، لیکن تساں میکوں جݙݨ دا ݙٹھے ویڈیوز بݨیندا ہویا، لیکن ݙوجھے شکل وچ تساں میکوں کم کریندا وی ݙٹھے۔ میں ݙیکھو حالی اڄ وی گاݙی چھکی وداں، میں سکول ہݨ چا کے آیاں، گھر چھوڑے وی انہاں کوں، میں واپسی ولا اے ویڈیو بݨاوݨ مناسب سمجھے، ضروری سمجھے، میں کھڑ کے ویڈیو بݨیندا پیاں۔ تے میں دل دے وچ اپݨے چ اے سوچے، میں جو اے مزدوری کریندا پیاں، ایں مزدوری دا جیڑھا میکوں تنخواہ ملدے، پہلی کوں ملدے، 5 تاریخ کوں میݙے کھیسے اچ 5 روپے وی نہیں ہوندے۔ لیکن جیڑھی میں اے محنت مریندا پیاں نا سوشل میڈیا والی، جیڑھے تساں سارے دوست میݙے نال جڑدے پئے ہو یا جیڑھے جوان وی میکوں سبسکرائب کریندے پئن، میݙی اصل کمائی ایہا ہے۔ ایہا ہی میݙی کمائی ہے، جیڑھے دوست میݙے نال جڑدے ویندن، کٹھے تھیندے ویندن، ایں کمائی کنے میݙے کیتے ڈھیر فائدہ مند اے کمائی ہے۔ سو ایں خاطر میں نہیں آہدا جو میں بالکل کمائی the line لا ݙتے، نہیں۔ اے ہک ٻہوں وݙی خوشی ہوندی ہے ہک یوٹیوبر دے کیتے ایں سیڑھی دے اتے، ایں یعنی سٹیپ دے اتے پڄݨ کیتے۔ سو الحمدللہ اساں ایں سٹیپ تے پڄ ڳئے۔ تے باقی جیڑھے یوٹیوب دے دوست کم کریندے پئے ہو، میں تے ایں اتھوں تک پڄݨ دے خاطر صرف اور صرف ایہو ہی سمجھ سڳداں، ایہو ہی میݙے کنے ٹرک ہے، او ہے صرف اور صرف محنت۔ محنت دے علاوہ میݙے سمجھ اچ نہیں کوئی ٻیا ترتیب ہے جیندے نال بندہ اٹھی سڳے، یوٹیوب تے اوں لیول تے ونڄ سڳے کہ جتھاں کوئی یوٹیوبر ودن جنہاں کوں اساں ݙیہدے پئے۔ ہاں، اگر تساں محنت کوں اپݨی کوں جاری رکھیا تہہ دل نال، تو پچھے او ݙینہہ وی پرے نہیں، تساں انہاں یوٹیوبریں دی صف وچ کھڑے ہوسو انشاءاللہ تعالیٰ۔ ٻہوں سارا اپݨا خیال رکھو۔ ادا اے الحمدللہ ساݙا اے لیول ہی کمپلیٹ تھی ڳیا۔ ہݨ اڳوں ݙیہدے ہیں کیا کیا تھیندا ویسی، لیکن یوٹیوب تے کٹھے ہیں، ویڈیوز بݨیندے رہ ویسوں، سارا نظام ہی تہاکوں ݙسیندے رہ ویسوں، نال نال کیویں ساݙی لائف گزردی پئی ہے، کیا ساݙی زندگی وچ مشکلات آندے پئن، کیونکہ اللہ تعالیٰ ہر کہیں دے مشکل آسان کرݨ والا ہے۔ اے صرف ایہو خوام خواہ آلی گپ شپ ہے جینکوں اساں آ کے سوشل میڈیا تے مریندے ہیں۔ باقی کہیں قسم دی نہ ساݙے کولوں اینجھی قابلیت ہے جو اساں موٹیویشنل سپیکر ہیسے، تہاکوں چنڳی چنڳی ڳالھیں سݨیسوں، نہ کوئی اساں کاروباری ہیسے جو تہاکوں کاروباری طریقے ݙسیسوں، نہ اساں کوئی صحافی ہیسے جو تہاکوں کوئی خبر ݙیسوں۔ اساں ہیسے سدھے سادے جوان، ہک 5 توں 7 منٹ دی ویڈیو بݨا کے ڈیلی تہاکوں ݙیندے رہ ویسوں کہ ساݙے نال اڄ اے تھئے، اے تھیندا پئے۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، اللہ نگہبان، اللہ حافظ۔